أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون. نماز را به حقیقت قضا بود، لیکن نماز را به حقیقت قضا بود، لیکن نماز صحبت ما را قضا نخواهد شد. سورہ عنکبوت ءِ پنچمی رکوع ءَ چہ من یک آیتے قرآن مقدس ءِ شمئے خدمت ءَ پیش کو۔ قرآن، انچو کہ من بارہا شمئے خدمت ءَ عرض کتا، قرآن آب حیات۔ کسے کہ آب حیات ءَ را چہ یک گلاسے بوا، آ کدی نہ مری، ابدی زندگی رسی آئی ءَ۔ ہمے پیما اگر قرآن پاک، مئے روح کہ استیں قرآن پاک ءِ اگر آب حیات ءَ چہ وتا سیراب بکاں، تو ابدی زندگی نصیب بیتیں مارا۔ زندگی ہمائیں کہ آ زندگی ءِ توکا راحت بہ بی، آرام بہ بی، سکون بہ بی۔ آ زندگی، زندگی ئے نہ کہ آ بہ تکلیف و مصیبتانی توکا بہ گوزی۔ قرآن راحت ابدی ءِ پیغام ایں۔ قرآن ابدی سکون ءِ پیغام ایں۔ قرآن سینہ آنی، دل ءِ روحانی بیماریانی شفا ءِ پیغام ایں۔ فرمائنیت: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ مولا فرمائنیت: ما نازل کتا قرآن ءَ را، قرآن چونیں کتابے، ما هو شفاء ورحمة للمؤمنين، مومنیں مردمانی واسطہ، اہل ایمان واسطہ قرآن کہ استیں نسخہ شفا ایں۔ تمامی روحانی بیماریانی علاج قرآن توکا ایں۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے آیت توکا مولا حکم دئیگے، اتل ما اوحی الیک من الکتاب۔ فرمائنیتی، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو قرآن مجید تلاوت بکن۔ سبحان اللہ۔ وتی محبوبیں رسول ءَ را اللہ حکم دئیگیں، تلاوت بکن قرآن، اتل، تلاوت بکن۔ چیئے تلاوت بکن؟ ما اوحی، ہما آیتانی کہ وحی کنگ بیتگاں تئی سرا، نازل کنگ بیتگاں تئی سرا، من الکتاب، از قرآن پاک ءَ چی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را قرآن تلاوت کنگ ءِ حکم رستا کہ تو قرآن تلاوت بکن اور ہمے قرآن ذریعہ چے وتی امتانا نصیحت بکن اور آیانا عذاب آخرتا چے بترسین۔ دگہ جاگے فرمائنیتی، فذکر بالقرآن من یخاف وعید۔ فرمائنیتی، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو نصیحت بکن قرآن ذریعہ چی، قرآن ذریعہ چی نصیحت بکن ہما مردمانا کہ آ خدائے عذاب و غصہ ءَ چی ترسنتی۔ ہما مردم کہ خدائے عذاب ءَ چی ترسن، خدائے ناراضی ءَ چی ترسنتی، ہمایانی دیما تو قرآن پیش بکن، آیانا نصیحت بکن۔ فرمائنیتی کہ بچار، ہرچی کہ مومنیں بندے محمد صلی اللہ علیہ وسلم، آ ضرور چہ قرآن ءَ چی فائدہ حاصل کن۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، تو نصیحت بکا قرآن ذریعہ چی، مردمانا ضرور نصیحت بکا۔ فإن الذکری تنفع للمؤمنین۔ فرمائنیتے کہ قرآن گوما نصیحت بکا، پرچا کہ قرآن کہ استے، قرآن کہ استے مومنارا ضرور فائدہ دنتے، مومن چہ قرآن ءَ چی ضرور نصیحت گریتے۔ نصیحت ءَ را مومن ضرور قبول کنتے۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ کافر اور منافق، کافر کئے، منافق کئے، اے وا بالکل ظاہریں الفاظ اَنت، ہنچو کہ روچ نیم روچا ہر کس زان کہ نیم روچ وقت روچ روشنے۔ لفظ کافر اور لفظ منافق ہمے ڈولا ہر کسا را معلوم ہے۔ قرآن پاک ءَ کافر اور منافق تشریح کتا۔ کافر ہمائیں کہ خدائے ذات، خدائے رسولانی، نبیانی، خدائے کتابانی، قیامت ءِ زبان گوما بھی انکار بکا اور دل گوما بھی انکار بکا۔ منافق ہمائیں کہ کجام یک مصلحتی وجہ، ترسی وجہ، لالچی وجہ، بدنامی وجہ، شرمندگی وجہ، زبان گوما خدا بھی منی، رسول بھی منی، قرآن بھی منی، آخرت بھی منی، فرشتیان بھی منی، آسمانی کتابان بھی منی، لیکن دل توکا درستانی انکار منی۔ یکی دل توکا یکی منگا تیار نہیں، درستانی انکار کا، اشی نام ہے منافق۔ کافر اور منافق مردم اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا ظاہر ظہور نہ اتکگاں قرآن ءِ گوشدارگ ءِ واسطہ۔ لہتی ءَ غرور ءَ نشتہ، تکبر ءُ غرور ءَ نشتہ کہ ما چشیں زنڈیں مردمے، ہاں، ما برے پیغمبر ءِ دیوان ءَ برندے قرآن گوش بدار۔ ما مالداریں مردمے، ما پیسہ والائیں مردمے، ما سرداریں مردمے، ما مزن قوم راج والا مردمے۔ ما چتو کائیں محمد ءِ دیما نندیں قرآن گوشداریں۔ اور لہتے وتی خباثت باطنی ءِ وجہ چے، خبیثی طبیعت خبیثی ءِ وجہ چے نہ اتکگ۔ ہاں، البتہ اشاں چیر کائی اگر موقع رستہ تو قرآن اش گوش داشتہ۔ پمشکا اللہ تبارک و تعالی وتی نبی ءَ را حکم دا کہ شما نماز بوانے اور نماز ءِ توکا قرآن ءَ سکا بوانے تاکہ اے بدنصیب بشکننت۔ تاریخ الخمیس ءِ توکا نبشتہ ایں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ را وقتی کہ قریشاں مجبور کو اور نماز وانگا چی اور قرآن وانگا چی حضرت ابو بکر ءَ را منع اش کو۔ نی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بی اور اجازت لوٹتے، واجہ نی منا کہ قرآن وانگا نیلا، نماز وانگا نیلا، گڑا ای ملک نندگ قابل نہیں۔ منا اجازت بدے تاکہ ما مکہ ءَ چہ در بیاں، حبشہ نیمگا برویں، ہجرت بکن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت دا کہ وقتی ادا قرآن وانگا ترا نیلا، نماز وانگا ترا نیلا، یقیناً گڑا تو شت کنے دگہ ملکی ءِ توکا۔ چنانچہ روانہ بی حبشہ نیمگا کہ حبشہ طرف دگہ مسلماناں بھی ہجرت کتا شتگے تا۔ راہ یک مقامی سرا کہ رست تو اودا یک کافرے حضرت ابوبکر گوما ملاقات بی، آئی نام ات ربیعہ۔ آئی جست کو، ابوبکر ترا وتی بار بڈیاں، بسترا بڈیاں، کجا روگا ئے تو؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ منا منی قوم ءَ چہ ملک ءَ چہ کشتا، منا منی راج ءَ، منی قوم ءَ، منی مردم ءَ چہ ملک ءَ چہ منارا کشتا۔ وقتی کہ منا عبادت کنگا نیلا، قرآن وانگا نیلا، نماز وانگا نیلا، اشی معنی ہمشی کہ آ منی ادا نندگا وش نیا۔ آیا منا کشتا چہ ملک ءَ چہ۔ نی ما ہنچیں ملکی ءَ رواں کہ اودا وتی خدائے عبادت کت بکناں، خدائے قرآن ءَ ونت بکناں، خدائے نماز ءَ ونت بکناں۔ ربیعہ اگرچہ کافرے ءَ، لیکن حضرت ابوبکر گوما مزنیں محبتے آئی ءَ را ہست۔ ہما ساعت ءَ گوشتی کہ تئی ڈولیں یک مبارکیں شخصے، تئی ڈولیں یک نیکیں انسانے، اے قابل نہیں کہ آئی ءَ را مردم ملکا چہ بگلی۔ سبحان اللہ، کافرے ات، لیکن شخصیت احترام کو۔ فرمائے، حضرت ابوبکر صدیق ءَ را گوشگا لگے کہ تئی اخلاق، تئی صلہ رحمی، جنوزام و چوریانی خیالداری کنگ، ہمینچو تو کتا بیتا کہ تئی ڈولیں مردم ءَ را ما ملکا چہ چتو کلیں کہ برو، برے واپس منی گوما، واپس منی گوما برے، تو منی پناہ توکا ئے، منی سر اگر رو گڑا ترا جست پر کنا، تاکہ منی زندگا یکی تئی نام نہ۔ تو برو اطمینان سر وتی لوگا بندگی اور خدا عبادت بکن، قرآن ہم بوان، نماز ہم بوان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وہدی کہ وقتی کہ منی ذمہ زرتا، گڑا من پرچی مکہ شہر یلو بدیاں، بیت اللہ یلو بدیاں، رسول اللہ یلو بدیاں، پرچی برو؟ واپس تک وتی لوگانی نماز وانگا لگے، قرآن تلاوت لگے۔ یک روچے گرماگ موسم ات، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی لوگا چہ ڈن، گرم ات نا، شپا تہجد نماز واسطہ وتی لوگا چہ دیمی نیمگا جاگہ اڈ کت کہ گرم لوگا نماز وانگ نبی، ڈن سردی نندا نماز تہجد وانا، تو شپا ہمودا نماز ونت، ہمودا تہجد ونت، ہمودا قرآن ونت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہر وہدی کہ نماز تہجد توکا قرآن تلاوت کتا بیتا، تو خدائے ترسا چے، خدائے خوفا چے نماز توکا گریتی۔ نماز توکا گریوگ نفلی نماز توکا جائز۔ فرضی نماز توکا باید مردم بے اختیار مکاں وتارا، کموکے بداری وتارا، خالی ارس اگر رچاں پروا نے، باقی زیادہ جزا فضا مکن۔ البتہ نفلی نماز توکا اجازت۔ یکے تو حضرت ابوبکر صدیق نماز بہ بی، پدا نماز توکا قرآن وانگ بہ بی، اور پدا قرآن توکا آیتانی توکا خدائے خوف اور ترس مردم سرا بیت و مردم ارس برچا۔ اے تمامی چیز کہ وقتی کہ درو یکیں جاگہ جمع بیتا تو اشی اثر دگرانی سرا بھی ظاہر، دگرانی سرا بھی ظاہر۔ چنانچہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آواز اشکنگا چہ رند مشرکین مکہ جنی آدم، مشرکین مکہ معصومی چک لوگا قرار گپت نبیتا، درو ڈنا درت۔ قرآن گوشدارگا درو ڈنا درت۔ قرآن اشانی دلانی تہا اثر کنگ شروع کو۔ یقیناً قرآن ءَ را خدایا مزنیں تاثیر دات۔ قرآن سنگ ءَ را ٹکر ٹکر کن، کپ کپ کن دور دنت۔ دل و چی؟ مزنیں مزنیں گرو گنٹالیں کافراں دی کہ مئے چک، مئے چوریگ، مئے جنین چو مبی مسلمان ببا۔ ترستا۔ ترکنان ءَ شتا ربیعہ ءِ گورا۔ ہما ربیعہ کہ آئی ابوبکر صدیق ءَ را واپس آرتگا کہ کس تئی ناما نگری، برو وتی قرآن ءَ بوان۔ ربیعہ را گوشتے، اے ربیعہ، تو چونے یک بلاہے مئے سر آرتا مسلط کتا، اے وہ روگا ہے، تو چیا واپس آتا؟ آنی لوگ دیما وتیگا نندگیں، نماز وانگیں اور مئے تمامی جنیں آدم اور مئے چک و چوریگ کہ ہستاں، درو قرآن گنوک و دیوانہ کتگا قرآن۔ چو مبی کہ اے درست مسلمان بہ بیاں۔ لہذا تو یک ضرور ایشی تدارک بکاں، برو ابوبکر را منع بکاں، بگو وتی لوگا چی ڈنا میا قرآن موان، لوگ توکا برو بوان۔ ربیعہ حضرت ابوبکر صدیق گورا اتک اور گوشتی، اے ابوبکر، یا تو وتی لوگ توکا نماز و قرآن بوان، اگر نہ، گڑا من ہما عہدے کہ گوں تو کتا، من وتی عہدا واپس زیروں۔ من ترا پناہ کہ داتا آرتا ادا، گڑا من وتی عہدا را، زبانا را واپس زیراں، تو منی پناہ توکا نہ، باندا اگر نقصانی تو بگندے تو وتی ذمہ دار وتی۔ یا لوگ توکا قرآن بوان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، اے ربیعہ، تئی امانا را، تئی پناہا را ما مرچی ترا واپس کناں۔ اور منا یک مستریں پناہے گونے کہ منی رب پناہ، منی اللہ پناہ۔ ما ہمائی پناہ سرا قائم آں۔ تو وتی پناہ، وتی امانا را واپس ببر، من بزاناں، قریش بزانت۔ چنانچہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ برابر لوگ دیما تہجد وانگایا، برابر قرآن تلاوت کنگایا۔ قریش باز تنگ اتکاں چرشیا چی۔ اور زمانہ ہجرت بھی قریب اتکگا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ گیشتر مسلمان درو شتگے تو مدینہ منورہ۔ لہتے ابتداء حبشہ، رندا درو مدینہ درو شت۔ ہما نزوریں مسلمان خالی پشکپتاں کہ درت کش نہ بوت۔ اور جناب رسول اللہ پشکپتگت اور ابوبکر صدیق پشکپتگت۔ ہمیں درمیان حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر آتک حال دا کہ اشپی من تو بنا خدائے حکم رستا کہ ما مکہ یلو بدیاں مدینہ بو۔ حضرت ابوبکر صدیق جست کو، یا رسول اللہ، منی بارے چی حکم خدائے؟ گوشی، تئی زیرگ برگ بھی حکم۔ تو عزیزان محترم، اشیں قرآن، قرآن مرچی ما یلا داتا۔ مئے خواری، مئے بزگی، مئے تکلیف، مئے پریشانیانی بنیادی سبب ہمشی کہ ما قرآن را پشت دات۔ قرآن مئے سینے چے درتکا، مئے لوگاں چے درتکا، مئے میتگاں چے درتکا، مئے زندگیاں چے درتکا۔ قرآن راہ دگرے، مئے راہ دگرے۔ ہمشی سبب کہ مرچی ما شما چو خوار و بزگیں۔ انگا ہم مئے شمئے چم پچ نہ بوت۔ سمجھداریں مردم ہمائیں کہ وقتی زانتی کہ منا چردا چے نقصان رستا، گڑا آ پدا وتی راہ صحیح کنت۔ حدیث توکا اتکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ان المؤمن لا یلدغ فی جحر مرتین۔ ان المؤمن لا یلدغ فی جحر واحد مرتین۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ مومن کہ استے یک سوراخی ءَ دو بر ڈنگ نہ وا۔ اولی برا نزانتکاری ءَ چہ اگر اے سوراخ ءَ دست مان کو، مارا آئی ءَ را ڈنگ جا، گڑا خبردار بی دگرے اے سوراخ توکا دست مان نہ کن کہ نہ مارے مان۔ ایشی مطلب ایشی کہ وقتے کہ یکبرے مومن ءَ را اے معلوم بی کہ قرآن ءِ یلہ دئیگا ما اے زوال ءِ توکا اتکگیں، گڑا پدا اے غلطی ءَ نہ کن، قرآن ءَ زیری دل ءِ پشتا گڑا داری اور قرآن ءِ راہ ءَ کدی ترک نہ داں۔ لیکن ما ڈنگ وران روگیں، لیکن مارا ہوش نہ۔ ما نزانی کہ شہمات کجا چہ مارا لگتا۔ یک حدیثی توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، من صلى منكم من الليل فليجهر بقراءته۔ فرمائنی کہ ہر مردمے کہ شپا تہجد نماز وانی، سکا سکا بوانی نماز توکا، جہرن بوانی تی۔ جہرن وانگا یکی ترا لذت بھی کئے، ترا شوق بھی زیادہ بی، تئی واب کوچنڈگ بھی رو اور تئی نماز توکا جان پیدا۔ اور دگہ چی فائدہ چی فرمائنی، فإن الملائكة تصلي بصلاته وتسمع القراءة۔ پرچا کہ حضور فرمائنی کہ فرشتہ تئی قرآن گوش دارگا آسمانا چہ ایر کپنت۔ تو قرآن وانے آ ایر کپن گوش دارنت۔ اور ہرچی کہ ہستاں، اگر مسلمانی جن ہستاں نا، آ تئی قرآن توار اشکنا، آ ہم کاینتی تئی گورا۔ ویستمعون القراءۃ، قرآن ءَ بہ شوق گوش دار۔ تو تئی نماز ہم تئی لذت و شوق پیدا بیتے اور آئی گوما گوما تو فرشتہ ہم فائدہ چست کنا چہ قرآن گوش دارگا چی تئیگا۔ عزیزان محترم، شما یہ واقعہ اشکتا کہ ہمیں نماز تہجد قرآن سکا وانگا چی یک رہزن و ڈاکو یارا توبہ نصیب بیتا۔ فضیل ابن عیاض آئی نام۔ فضیل ابن عیاض اے ہنچیں یعنی زبردستیں رہزنی بیتا کہ سجیں شہر مردم ایشیا چہ خوف زدہ بیتگ۔ ایشیا چیرکائی دزی نہ کتا، بلکہ ایشیا ہر جاگہ کہ حملہ کنگی بیتا، اعلان داتگی کہ مرچی فلاں جاگہ ما رواں حملہ کناں۔ اور ای شتا، ایشیا حملہ کتا اور کسا ایشیا را ہچ کت نہ کتا، ای کامیاب بیتا، ترستگ ایشیا چہ۔ خداوند ذوالجلال ایشیا را ہدایت نصیب کنگی۔ اے یک مزنیں پیسہ والے مردمی ہے، جنین چکا را خدا بزاں کجا دیستگی تئی عاشق، دیوانہ۔ ایشیا پروگرام بست اور اعلان دا کہ فلاں روچی شپا ساعت 12 من اے جنکارا چہ لوگا چہ بڈا کناں براں۔ اعلان کہ بی، درست بیچارگیں ایشی پیت، ایشی رشتہ دار، ایشی عزیز، محلہ مردم درو خوف زدہ بیتا کہ دنیگا تک ایشی ہرچی گشتا ہما ڈولا کتگی۔ ہما تاریخ رسے، ہما شپ رسے، نی ایشانا ورگ لاپا رو، ای ترک خوف زدہ ہے، ایشاں درستی گلی ملیاں وتی مردم اوشتارینتاں، پہرہ دار اوشتارینتاں، سلاہ اش داتاں کہ کجا نیمگا چی کہتی بچارتی لوگا مئے۔ وقتی کہ شپ 11، 11:30 لگے، ای وتی لوگا چی، وتی اڈہ چی درکے۔ مردماں سڑک سر، زمین سر راہ بستہ نشتگاں، ای برزا لوگانی سر دور کنانی پیدا۔ اے لوگا چی دور کن، آ لوگ سر، آ لوگا چی دور کن، آ لوگ سر۔ بلائیں بلائیں فاصلہ بہ باں، ای دور کنانی رو۔ مردم جالا انتظار کنے تاکہ یک ہنچیں لوگے سرا ایشیا دور کو کہ آ لوگ توکا یک نیکیں انسان تہجد وانگا ہے۔ تہجد نماز وانگا اور نماز آرا قرآن، نماز توکا قرآن آرا جہرن اور سکا وانگا۔ شیرینیں آواز تے، دلکشیں آواز تے، اثر کنوکیں آواز تے، اے قرآن وانگا ہے نماز توکا، اے ودی کہ ایشی لوگ سرا کہ وقت دور کت، بازگرا چہ قرآن آواز ایشی گوشا۔ ایشی گوشا کہ قرآن آواز ات، اے ودی آ نماز توکا اے آیتا وانگا۔ کجا آیتا؟ الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنگے، الم یأن للذین آمنوا، اے مومناں، بس نہیں شمارا گناہ، بس نہیں شمارا غلطی راہ، باز شما غلطی راہ شتگے، نی بس بکنے، تنی خدائے ترسا دل توکا پیدا بکنے اور وتی راہ تبدیل بکنے۔ الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ ایشی پاد گوشے زانا ہمودا خشک۔ ایشی دل ٹکر ٹکر بی، ہمیں یکیں آیت گوما ایشی ارس رچگا لگتا۔ گوشی اے اللہ، منانی بس خدایا، من باز گندگی کتا۔ بلی آن، یا اللہ، یا ربی، اے اللہ، نی آ وقت اتکا رستا، تو جست کنگا، انگا ٹیم نہ رستا، انگا بس نہیں شمارا، انگا شما گناہانی توکا ہے۔ خدایا بس سے نی منارا، من باز غلطی کتا، خدایا نی من دگبری غلطی راہ نہ رو۔ بلی آن یا ربی، بلی آن یا ربی، ارساں کہ بند نہ کنگایا، اشی فریاد آسمان روگے گریوگے۔ چمدا چو واپس تری، واپس تری وقتے کہ نی وتی خدائے راہ کے گری۔ گڑا ہمیں فضیل ابن عیاض ولی اللہ بنت۔ زندگی بدلت۔ قرآن یکیں آیت ایشی زندگی تبدیل۔ عزیزان محترم، قرآن توکا یقیناً ای تاثیر است۔ قرآن قومانی زندگی تبدیل کتا، فردانی زندگی تبدیل کتا، افرادانی زندگی تبدیل کتا۔ قرآن توکا ای اثر ہستے۔ عزیز محترم، تو پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ نماز تہجد شما اگر وانتا تو شمارا باید کہ اگر بیت کاں و دگری واب اگر خراب بیت نہ کاں تو تہجد توکا نماز جہرن بوانے۔ سکا۔ سکے وانگا شمے کونایگ رو۔ شپے نیمی تہ واب زور زور گتا۔ سکے وانگا چے واب تی رو، سکے وانگا چے، ترند وانگا چے شوق تی زیادہ بی، لذت ترا قرآن تو وانگا نماز توکا کہتی۔ اور ہرچ مردمے کہ خدایا آئیا را توفیق داتا شپے پادائیگے، آتی آواز اشکنتے پاد کے۔ فرمائنی تی، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، قرآن تلاوت بکاں اور نماز را قائم بدار۔ قرآن تلاوت اور نماز قیام را وتی گوما قائم بدار، پرچا کہ نماز یک بہترین عبادتی۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ بے شک نماز ہما مردمانا کہ پابند نماز انت، آیانا ہر قسم گندیں راہ چے، گندیں کشکا چے، غلطی راہ چے، گناہ راہ چے، نماز کہ استیں وتی وانوکارا روکیتی۔ نماز، نمازی آرا چہ غلطی راہ چے روکی۔ عزیزان محترم، اگر سوال کسے بکاں، جست کسے بکاں کہ باز مردم نماز بھی وانگئے، گناہ بھی کنگئے، نماز بھی وانگئے، گناہ بھی کنگئے، اور ادا اللہ فرمائنی کہ نماز نمازی آرا چہ گناہ چے روکیتی، گڑا ای مسئلہ چے پیم؟ تو جواب اشی ارزانی بالکل۔ عزیز محترم، اللہ کلام حق، ومن اصدق من اللہ حدیثا، خدا ہا چی زیادہ سچیں کلام دگہ کئی بیت کاں؟ اللہ کلام وتی جاگہ صحیح گوشگئے کہ نماز نمازی آرا چہ بے حیائیں کارا چی، چہ گناہ کارا چی بالکل روکی۔ نی اے نمازی چیا گناہ بھی کننت، نماز بھی واننت؟ اشی جواب صرف ہمشی کہ اے گنہگار نماز نماز نہیں، اشی نماز نماز نہیں۔ اگر نماز بیتی نہیں تے گناہی نہ کتگ۔ نماز آرا شرائط استا، نماز آرا ارکان استا، نماز آرا چیزی قانون استیں۔ ہما شرائط و ارکان، ہما قانون گوما اگر نماز صحیح ادا کنگ بہ بی، مجال نہیں کہ نمازی گناہ بکن۔ تو یک رسمے ادا کنگا ئے۔ تو وت نماز توکا اوشتاتگے، تو نزانے من چی گوشگا ئے۔ تو دزماز گرگا ئے، لیکن تی دزماز تنیگا صحیح نہیں، غلطی۔ صحیح دزماز نہ گرگا ئے تو۔ یک بری صحابہ لاتی دزماز گرگا اتاں، اتکا نماز وانگا اوشتاتاں، واجہ کہ دیتا شن دزماز ہو کرنے، سبحان اللہ۔ چی بگشاں شان؟ فرمانی، ویل للعقاب من النار، ویل للعقاب من النار۔ ما باز ہنچی پادانی پیزا گندگائے کہ جہنم آس سوچگے شان۔ پادانی پیزا را من گندگایاں کہ آس توکا سوچگایاں۔ ایشا جلدی وتی پاد پیز چارتا، دگندی میں پاد پیز ہشکی، شودگ نبیتا۔ سجے پاد ششتا، پیزا را آپ نہ لگے۔ مقصد اشی کہ نہ میں دزمازا پورا احتیاط کنی، نہ استنجا پورا احتیاط کنی۔ پیشاپ قطرہ دنیگا ہستا، ہما پاد کن۔ اے نہ چاری کہ ما کجا پیشاب کنگے، آیا پدا پیشاب قطرہ میں گدا تو نہ لگگے، میں بدنا تو نہ لگگے۔ نہ، تو پاکی کے برابر نبی نماز کجا چی؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبرستان گوزگا، صحابہ گون اتاں۔ اچانک تو قبر اتاں، نزدیکا کش کش پکش قبر اتاں، واجہ اوشتا، واجہ دعا لوٹت۔ پدا فرمائیتے کہ مچے لٹے یکی بیار بده، پیشی۔ اشا مچے لٹے یا پیشی آر داتے تو واجہ ہمیں دو ٹکر، دو کپ۔ یک کپے اے قبر سر ایر کو، یکے اے قبر سر ایر کتے، گوشی برے لوٹی۔ صحابہ و شاگرد تا واجہ، گوشی واجہ مارا سرپد بکن، چی ہبری مچے لٹ تو لوٹائیں، ادا ایر کو، چی گپ بزان؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ میں ادا رستوں، خدائے دوئیں قبرانی حال منی دیما ظاہر کو، من چارا ہی عذاب توکا گرفتار، سخت عذاب توکا۔ بے قرار ایں، بے چین ایں، کوکار و سلوات انت۔ آس توکا مبتلا ایں، آس، جہنم آس چہ پر ایں قبر۔ من کہ ادا رستوں، من گو اے اللہ نی منی سر ادا کپتا، نی اشان فائدہ برسی، اشانی عذاب بند بکن۔ بس باز اشاں عذاب بیتا۔ اللہ تبارک و تعالی منارا جواب دا کہ ٹھیک ہے، من تی سفارش قبول کناں، اشانی عذاب بند بیگی نہیں، تن جرم مزنی۔ بلے تو کہ دعا لوٹتا، ٹھیک ہے، تو یک مچ پیشی سبزیں چیزیں اشانی سر ایر بکا، دانکہ یہ سبزیں عذاب بندے، ارودی اشک بیتے پدا عذاب۔ زیادہ عذاب بھی بند نہ کنے اشانی سر۔ نی ما شما یہ حدیث کہ ملایانی زبان ءَ اشکتا، نی نور نازبو بڈا کنی، بری فلانا کہ مردگ سر ایر کنی قبرے گا بلے عذاب۔ آ پیغمبر بیتا۔ آئی ءَ را خدایا اجازت دات کہ تئی دعا ءِ برکت ءَ چہ من اشانا تاں ہمینچو مہلت دیاں کہ ہمے سبزی دانکہ ہشک نہ بیت۔ منی گوں تئی سبزی ایر کنگا چہ آئی ءَ فائدہ نہ رسی۔ پدا فرمائیتے کہ اے دوئیں مردگ کہ استاں، میت کہ استاں، اشاں اے واسطہ سزا عذاب قبر ءَ گرفتار کہ اشاں ایشی ءَ یک غلطی کتا یا دگہ غلطی کتا، اگر اشاں کوشش بکتی دنیا ءِ توکا چرے غلطی ءَ چہ بچت کتگا، اشاں پرہیز کت کتگا، بلے اشاں بے پرواہی کو، مرچی عذاب ءِ توکا گرفتار۔ فرمائنی اے یکی، اے قبر کہ استی خدابند ایشی ءِ، ایشی ءِ مال بیتا چغل خوری کنگ، گناہ بے لذت، خامخا ایشی ءِ ہبر ءَ برو آئی ءَ سر سنائن، آئی ءِ ہبر ءَ آئی ءَ را سنائن، چغل خوری بکا و فتنہ ءِ آس ءَ روک بکا، ایشی ءَ اودا فتنہ ءِ آس روک کتا، ادا ایشی قبر ءِ توکا آس روک۔ اگر ایشی ءَ اے چیز مہ کتین تے، چی بیتگ ایشی ءَ؟ چغلی پرچی؟ فلانی ءَ ترا چو گوشت، فلانی ءَ ترا چو گوشت، فلانی ءَ ترا انچو بد گوشتا، آ چو کاہی گرگ ءَ مست بیت کئے۔ عزیز محترم، اے مزنیں گناہ کبیرہ ایں، چغل خوری کنگ۔ انچو کہ غیبت کہ استیں گناہ کبیرہ ایں، چغل خوری کنگ بھی گناہ۔ قیامت و رندے قبر ءِ توکا چہ عذاب شروع بی۔ اور دومی فرمائنی کہ اے دومی شخص ءَ را پرچے عذاب دئیگیں اللہ تعالی کہ ایشی ءَ وتی پیشاپ ءَ را خیال نہ کتا کہ منی گدا، منی جانا، منی بدنا بلگی پاک بہ باں۔ ما بے پرواہی کتگی، قطرہ پیشاپ ایشی ءَ گون بیتگا و نمازی ونتا، ایشی ءَ را خدا پمشکا سزا دئیگیں۔ تو وقتے کہ مئے پاکی برابر نہ، مئے دزماز برابر نہ، مئے وضو برابر نہ، جنوبی برابر نہ، جنوبی ءَ چہ مردم پاک بیگ نزانا کہ چطور وتا پاک بکن۔ جنب انت تر اور سمجھا ما پاک۔ مسئلہ ان جست کنگا شرمش کن، لجش کن۔ دیگہ فضولی بے حیائیں گپا نہ جنا شری سرا، اودا لج نہ کنا، لیکن دین ہبرانی جست کنگا شرمش کن کہ ما چطور پاک بے، مئے غسل چطور رو۔ نی کہ وقتی مسئلہ را جست نہ کنا، وتی پیما کہ کننتے، آ پاک و جنوبی نہ شت ایشانی۔ ہما ڈولا پلیتا پلیت تر را، لوگے توکا جنوبی اگر موجود بی بی، آ لوگ توکا رحمت فرشتہ کدی نیائے۔ وقتی کہ مئے پاکی شر نہیں، گڑا نماز چہ کجا چی بی؟ گڑا آ نماز طاقت کجا کہتے کہ مارا گناہاں چی بکوتی؟ وہ کتنا کم مارا نماز، نماز نماز ہی نہیں۔ کمزور نماز کہ استیں، چہ پیم مارا گناہاں چہ روکی؟ نی اودا چہ وقتی کہ گشی نی کائیں نماز وانگا، اگر آ درستاں برابر بکنی، نماز کنی، نماز چطور نہیں؟ جند مئے مسیت توکیں، دل مئے مسیتا نہیں۔ خشوع خضوع نہیں۔ نماز توکا مردم مردگ پیما بوشتی، دنیا و مافیا چہ بے خبر بی بی۔ ما نماز توکا اوشتی، مارا دنیا سجیں حالات معلوم بے نماز توکا۔ ہر چبرے بیالے نا، دگہ وقت یاد نہ، نماز توکا فوراً یاد۔ فلان چیز من کجا ایر کتا، تو سر بجنے ترا یاد نہ، نماز نیت بکن، یاد کے فلان جاگہ ایر کتا۔ گڑا ای نماز نماز، سے نماز نہ اوشت۔ نماز ہما مردمانی بیتا کہ تیرش وارتا نماز توکا پادش بھی نہ سرتے۔ نماز ہمانی۔ مئے نماز اگر نماز بی بی، مجال نہیں کہ نمازی گناہ بکن۔ نماز بل ما حج رویں کنیں، ہاں، حج بھی مئے چونیں حج۔ حج بھی ما بدنام کت۔ پیسرا چو نہ بیتا۔ ما شتگیں نا، ما شمانی روگ شروع کتا حج، نی حج بدنام۔ ورنہ یک مردمے کہ حاجی بیتا، گڑا نزانتا مردم کہ کجا بنا دینی ایشیا۔ حاجیانی پیشانی اش بوسا داتا۔ حاجیان لوگ پترگا چہ پیسر گشتگے، او حاجی، مئے واسطہ دعا بلوٹ کو خدا منا ببخشی۔ بئے واسطہ کہ حضور فرمائنی کہ حاجی وتی لوگ روگا چہ پیسر ہر کسی واسطہ بخشش دعا بلوٹی، خدا آئی را معاف کن۔ پرچا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث حضور و دعا لوٹتا، اللهم استغفر للحاج ولمن استغفر له الحاج۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا لوٹگیں کہ اے اللہ حاجی ءِ گناہاں معاف بکن، اے اللہ حاجی ءِ گناہاں معاف بکن، اور ہما مردمانی گناہاں بھی معاف بکن کہ حاجی آئی واسطہ دعا لوٹی۔ سبحان اللہ، پیغمبر دعا۔ اللهم استغفر للحاج ولمن استغفر له الحاج۔ اور وقتی کہ حاجی پہ سلامتی آ کہ ہر کسی وتی ملک ءَ رستا، گڑا آ زمانے حاکم اور بادشاہاں غلام آزاد کتگا، قیدی آزاد کتگا، مسکینانا نان وارینتا کہ مرچی حاجی پہ آیت حاجیانی بیگے خدا پناہ بدنت۔ اے نچارا کہ اے بیت اللہ ہی، اے نچارا کہ حرم بیت اللہ ہی، حرم بیت اللہ توکا تو یک وتی سر بوٹ کشت نہ کنے احرام حالتا۔ تو وتی سر میدانی یا دیم میدانی یک ٹال سست نہ کنے، کنگ سرن جت نہ کنے، شاں بلکہ میدے در بے۔ یکی آرا ترندیں حبرے گوشت نہ کنے۔ زادے گو مزنی چیزی، جنگ کنے گو مزنی چیزی۔ اور حدود حرم توکا بغیر احراما، احرام ترا نہ بستہ ہم حدود حرم توکا یک مرگی جت نہ کنے، یک شکاری کت نہ کنے، یک درچکی برت نہ کنے، یک ٹالی برت نہ کنے۔ آ خدائے پناہ توکے، ومن دخلہ کان آمنا، ہرچی کہ اودا موجود ہے خدائے پناہ توکے۔ اے حالت و اے رنگ توکا مردم رنگ زیری اودا چی کہے، لیکن مرچی مئے حضرت صاحبہ خدا آئیارا جنت توکا درجہ نا بلند بکا آئیے گا۔ آ وقتی حج کو، ہر سال حج شتگا، حج کنت کئے ادا گری۔ گوشی نی بیت اللہ توکا چو کفر از کعبہ برخیزد کجا ماند مسلمانی۔ تمامی دنیا ما وتی گناہانی گوما آلودہ کت، لیکن یکی ٹکر بچتگا حرم ہے، اودا ہم ما وتی گناہاں چی دست نہ کشی۔ دنیا سجے ما میل کتا، شر کتا چہ گناہاں چی۔ ہم یکیں ٹکر پاکیں پشکپتگا، ادا مئے رفتن و آمد بھی، ما ادا ہم وتی گندگی بند نہ کتا۔ عزیزان محترم، چند جملہ انچیں آئی ءَ گوشت کہ مئے سر بان سوچگ ءَ۔ ہمے تکلیفاں آئی ءِ دل ءَ تکلیف بیت۔ اور اے گپانی ظاہر کنگ ءَ رند وقتے کہ ملک ءَ روتے وفات بیت۔ عزیز محترم، لہتے مردم خاص ہمے نیت ءَ چہ حج ءَ رو کہ اودا ما حاجیانی پیسے آنا و دزاں۔ نی گرکی بھی گوشی، ہائیں، حاجی دزے، حاجی دزے، درستیں حاجی شر۔ آئیں مرچی پلانی دست برگ بی، مرچی پلانی دست گڈگ بی۔ ما اے پاکیں جاگہ بھی بدنام کتا، اے حج مارا حج اشکا کنے قائم بے کاری۔ نہ مئے نماز برابر، نہ مئے حج برابر، نہ مئے روچگ برابر۔ لاپ شدا کور کتا وتیگا، نان و آپ نہ ورے، ما روچگیں اور دپ مئے پچے صوبہ چی بگر تا بیگا تک دروگ ما بندگیں، چگلی ما کنگیں، زا ما دئیگیں اور ما روچگ۔ حدیث توکا اتکا کہ خدایا چشیں مردمانی روچگ حاجت نیست، تو شدیگ و تنیگ مکن۔ عزیزان محترم، تو مانا مقصد ہمیشہ کہ نماز قصور نہیں، نماز ءَ مرچی بھی ہمینچو اثر ہستیں کہ ترا چہ گناہاں چی بروکی، لیکن تو اے بری نماز تو بوان، تی گد پاک بہ با، تی جند پاک بہ بی، نماز شرائط درستاں پورا بکن، نماز ارکان پورا ادا بکن، گڑا تو بچار 40 روچ توکا نماز ترا کجا بارس۔ دگری ضرورت نہیں، ہاں نماز وت ظاہر بیتی، درستانا پیش داری کہ اے مردم نمازی۔ خالق نے کیا بنائی ہے نور نظر نماز، خالق نے کیا بنائی ہے نور نظر نماز۔ اندھیر تھی جہاں میں نہ ہوتی اگر نماز، اندھیر تھا جہاں میں نہ ہوتی اگر نماز۔ اگر دنیا توکا نماز مہ بیتیں تے دنیا سیاہیں شپ بیتگا۔ کم و باز روشنی دنیا ءِ توکا اگر ہستے تو خدا ءِ ہما بندیانی شبانی نماز ءِ برکتا چی دنیا تنیگا روشنی۔ نماز معمولی چیزے نہیں، نماز معراج ءِ تحفہ ایں، معراج ءِ تحفہ ایں۔ معمولی انعامے کہ دئیگ بیتے تو صدر صاحب گوشی گورنر ءَ را کہ اے انعامانا تو فلاں فلاں مردم ءَ لوٹائین بدے۔ معمولی انعام ہمدا گورنر بار کا۔ انگا معمولی تریں انعامے بیتے کمشنرے بار کا۔ ڈپٹی کمشنر بار کن۔ لیکن اعلیٰ درجہ انعامی بیتے، گوشی بلے ہمودا راولپنڈی اسلام آباد ءَ کہ من وت آئی ءَ را دیاں۔ اہمی چیزے کہ بی۔ تو ادا خداوند ذوالجلال ءَ وتی نبی ءَ را عرش ءَ لوٹائیں کہ بیا من ترا تحفہ دیاں۔ من وت ترا دیانی، جبریل ءَ نہ دیاں، دیم نہ دیانی۔ نماز پیغمبر ءَ جبریل ءَ نہ دات کہ برو محمد ءَ بگو تئی امت سر نماز فرض ایں۔ روچگ ءِ واسطہ جبریل ءَ را دیم داتی، حج ءِ واسطہ جبریل ءَ را دیم داتی، جہاد ءِ واسطہ جبریل ءَ را دیم داتی۔ لیکن نماز ءِ واسطہ گوشتے، نا، اے پر بیا منی گورا۔ من وت وتی دستانی گوما ترا اے تحفہ ءَ چست کناں دے، اندازہ بکن نماز چونیں چیزے۔ باید ات کہ مسلمانانی لوگ بالکل بے نمازی ءَ چہ پاک بہ بیتیں۔ درستیں لوگانی توکا کسان تا مزن، جنین تا مردین خدائے سجدہ کنوک بیتیں۔ مرچی کجی؟ مرچی کئے نماز کئے وانی مرچی؟ نیست نماز۔ مسیت ترا ہر جاگہ شریں شریں مسیت رسی، مزنیں مزنیں مسیت رسی، خوشنمائیں خوبصورتیں مسیت رسی، انچو شانداریں مسیت کہ چمکائینتگ انت مسیتانا، لیکن سجدہ کنوک نیست، نمازی نیست۔ مسیتانی آبادی پہ نمازی انت۔ مسیت ہما آبادی کہ اودا نماز وانگ بی۔ لوگ ہما لوگ خدائے گورا لوگ گوشگ بیتے کہ آئی توکا نماز وانگ بی، آ لوگ یا کہ نماز وانگ نبی، آ مردگانی قبرستان۔ اودا زندگ نہ نشتگاں، بزاں قبرستانے کہ یکے نماز نہ وانی لوگ توکا۔ لا تجعلوا بیوتکم مقابر، حضور فرمانی وتی لوگانا قبرستان مبنائینے کہ قبرانی توکا مردگانا نماز پرے نہ، روچگ پرے نہ، زکات پرے نہ، حج پرے۔ اودا ہچ چیز آیانی سرا پر نیستیں۔ تو شما بھی وتا مردگ مبنائینے کہ بے نماز بہ بیت۔ 750 جاگہ قرآن توکا اللہ حکم دیگے، اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ۔ 750 جاگہ۔ خدا یک حکمے بس۔ یک برے خدا بگشی نماز وانے بس، بس۔ 750 برا اللہ تعالی گوشگے نماز بوانے، نماز بوانے، نماز بوانے۔ او ما اے گوشا اشکنے، اے گوشاں کشی۔ بدبختی نشانی ہمشی کہ مردم خدا عبادت ءَ چی روگردانی بکن۔ شیطان پرچی مردود بی؟ شیطان اس طوق لعنت چیا گٹا کپ؟ خدا یک حکم یکے داتگی تی، یک حکم شیطان انکار۔ اسجدوا لآدم۔ خدایا حکم دا کہ آدم ءَ سجدہ بکن۔ درستیں فرشتہ درست سجدہ توکا کپتا، الا ابلیس، شیطان ءَ سجدہ نہ کو۔ ابا واستکبر وکان من الکافرین۔ انکار کو کہ اشیا را من سجدہ بکناں۔ ارے بدنصیب، تو اشیا مچار، تو اے بچار کہ ترا کئے حکم دیگے، تو آئی بچار کہ ترا حکم کئے دیگے، تو اشیا چیا چارے کہ اشیا؟ آ ترا گوشی آسا دور کن، تو آسا دور بکن، تو بچار حکم دیوک کئے۔ اے مردارا اودا نہ چارت کہ کئے منا حکم دیگے۔ شما اشیا چیا سجدہ کن، اشیا چی من وت شرتر۔ یہ آسا چی پیدا بیتا، ما آسا چی پیدا بیتا۔ یہ خاکی، من نوری ہم۔ طوق لعنت اشی گردنم، یکی حکم تعمیل نہ کنگا چی خدایا قیامت تک اشی را ملعون مردود بنائے۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام زمانہ شیطان شو حضرت موسیٰ گورا، اے حضرت موسیٰ، خدا گوں تو سک رضا ءُ خوش ایں، تئی گوما ہم کلام بی، تئی گوما گفتگو کنتے، بغیر واسطہ ءَ فرشتیانی گا، جبریل ءَ گا، تو روگا ئے کوہ طور سرا، منی سفارش ءَ بکن، منی سفارش ءَ بکن۔ چی سفارش بکنا؟ اللہ ءَ بگوش کہ بس نی منارا ببخش، منی لعنت ءِ طوق ءَ منی گٹا چی بکش، من معاف بکن، منی توبہ ءَ قبول بکن۔ حضرت موسیٰ علیہ السلام ءَ گو کہ ما عرض کنا خدا ءِ دربار ءَ۔ شو کوہ طور ءَ اللہ ءَ گوما شرف ہم کلامی حاصل کتے، اخیر ءَ شیطان ءَ پیغامی بھی داتا۔ اے پروردگار، شیطان ءَ بیچارگ ءَ مزنیں پریاد زاری کتا کہ منارا نی تو منی توبہ ءَ قبول بکن، منا معاف بکن، نی منی لعنت ءِ طوق ءَ منی گٹا چی بکش۔ اللہ تبارک و تعالی فرمان کو، اے حضرت موسیٰ، ٹھیک ہے تو سفارش کنگا ئے، ٹھیک ہے، آئی ءَ را بگو کہ آدم ءِ قبر ءَ را برو سجدہ بکن، من ترا معاف کن۔ حضرت آدم ءِ قبر ءَ را برو سجدہ بکن، من ترا را معاف کن، توبہ ءَ تی قبول کن۔ حضرت موسیٰ علیہ السلام خوش بی کہ باز شرین چیزے، شیطان ءِ واسطہ بالکل آسانی راہ۔ ات گوشے، اے ابلیس، مبارک بی بی۔ گوشی، چیا؟ گوشی، خدایا قبول کتا، خالی آدم ءِ قبر ءَ سجدہ بکن۔ گوشی، آدم ءِ جند ءَ سجدہ نہ کو، قبر ءَ سجدہ بکنا، ایشی ءَ من کت نہ کن۔ جند موجود ءَ من سجدہ نہ کنی، قبر ءَ سجدہ کنا، اے من دستا نہ بی۔ گوشی، گڑا تو بھی ملعون ئے ہمیشہ ءِ واسطہ۔ تو یک حکم شیطان ءَ خدائے آدم سجدہ بکا یا نکو، ملعون بنت۔ اور ما بے نمازیں مردم روچے پنچ برا خدائے جندے کہ منا سجدہ بکا، منی نمازا بوان، منا سجدہ بکا، ما خدائے جندا سجدہ نکنے، گڑا ما وچہ شیطانا چی بدتر بیتے۔ شیطانا آدم سجدہ نکو، ما خدایا را سجدہ نکنے۔ یک شاعرے گوشی، شیطان ہزار مرتبہ بہتر ز بے نماز، شیطان ہزار مرتبہ بہتر ز بے نماز، او سجدہ پیش آدم و این پیش حق نکرد، او سجدہ پیش آدم و این پیش حق نکرد۔ فرمائنی تے کہ شیطان ہزار درجہ چہ بے نمازا چی بہتریں، بہ اے واسطہ، بہ اے سببا کہ شیطانا آدم سجدہ نکو اور بے نمازا خدا سجدہ نکو۔ آدم کئے و خدا کئے؟ یکی آدم سجدہ نکنگا وقتی یکی ملعون بیتے اور خدا سجدہ نکنگا چے حال بی آئی؟ تو عزیزان محترم، خداوند ذوالجلال 750 جاگہ قرآن توکا گوشگئیں کہ اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، مشرک مبیت، نماز بکنے، سجدہ بکنے منا۔ عزیزان محترم، نی نماز حقیقت شے کہ ما قدر نزانے نماز کا۔ نماز یک بری شیرینی مئے گوش میں دل توکا جاگزین بی بی نا، نماز شیرینی اور لذت و حلاوت، گڑا جان مردم رو لیکن نماز الدگی۔ اور خدایا سہولت داتا، آسانی داتا۔ اللہ فرمائنی، ما ظالم نہ۔ ان اللہ لیس بظلام للعبید۔ فرمائنی کہ ما بندیانی سرا ظالم نہ، ما مہربان ہاں۔ ما کجام بھی یک مردمی آرا آئی طاقتا چی زیادہ وزن ایر نہ کنا آئی سرا۔ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ ما کجام بھی یک نفسی آرا تکلیف نہ دیاں، مگر آئی وسعت اور طاقت اور گنجائش مطابق ہمینچو وزن زرت کا، ہمینچو وزن دیں چکا، زیادہ ایر نہ کنا آئی سرا۔ فرمائنی تے، یک مردمے اگر بیمار ہے، عذر ہے، مسیتا اتک نہ کن، اللہ فرمائنی لوگا نماز پڑھ۔ ما ہمودا قبول کناں، لوگا نماز پڑھ۔ ہورے، چڈے، لچمینے، راہ خرابے، تو اتک نہ کنے، شترے، لوگا نماز پڑھ۔ تہاری، تی چم کمزور، میم نہ کنے، ٹوکر ورے، دیوالیا لگے، چیزیا لگے، میا، لوگا نماز بکن۔ ما ہرو برو ترا نہ گوشاں کہ میرے ہم مسیتا بیا۔ جماعت شریں چیزے، لیکن اگر تو عذر اتک نہ کنے، بیا۔ پدا فرمائنی، اگر تو لوگا ہم ہنچیں بیماری تی سرا کپ، تو اوشتات نہ کنے، نماز توکا اوشتگ بوتی۔ قیام فرض، نماز توکا اوشتگ فرض، رکوع ہم فرض، قرات بھی فرض، سجدہ بھی فرض۔ اشاں چی بغیر نماز نہ بی، قیام ترک دے نماز نہ بی، قرات نہ وانے نماز نہ بی، رکوع نہ کنے نماز نہ بی، دو سجدہ فرض نہ کنے نماز نہ بی۔ نی اگر یک مردمے ہنچی حالتی آئی ہے کہ آ اوشتات بالکل نہ کن، نی یک فرض نبی آئی دستا ادا کنگ، اوشتات نہ کن، بالکل اوشتات نہ کن، ہنچو بیمار ہے، لاچار ہے۔ اللہ نہ گوشی میرے ہم اوشت نہ، اوشتات نہ کنے، بندہ بنند نماز، بنند نماز۔ اور اگر یک شخص ہمینچو لاچار بی بی کہ نشت کائی بھی آ نماز ونت نہ کن، نہ رکوع نہ سجدہ آئی دستا ہچ نہ بی، سک لاچار۔ اللہ تعالی فرمائنی تے پرواہ نیستیں بندہ، لیٹتگے نہ وتی جاگہ، لیٹتگے دیم قبلہ خالی ترنے، اشارہ سر نماز بوان من قبول کنان۔ اگر مثلاً سخت زمستان، آپ سرد اور تئی واسطہ سردیں آپ مضر، ضرر ناکیں، کئے ترا گرمیں آپ بدنی؟ و دزماز بغیر نماز نہ بی، وضو بغیر نماز نہ بی۔ آپ سرد، اگر تو سردیں آپ دزماز گرے تو زیادہ بیمار بے یا مرے۔ فرمائنی تے پرواہ نیستے اے منی بندہ، کمکی پوڑی بیار وتی کشا ایر کن، دوبارہ دستا چو بجا، بس تو پاک بیتے نماز بوان۔ تیمم بکن، تیمم بکن، نماز بوان، لیکن نماز بوان، نماز یلو بدے بوان۔ آپ نرسی تیمم بکن۔ اگر یک مردم جنوبی، جنوب واسطہ لازم ہے کہ جان بشودی، تو سفر ہے یا لوگا ہے، لیکن ترا آپ نقصان دا اور تو نی جنوب ہے۔ وَإِن كُنتُمْ جُنُبًا، اگر شما جنوب بیتے، مسافری توکا آپ نیستی، یا لوگ توکا، لیکن آپ تئی واسطہ نقصان دیوکیں۔ گڑا فرمائنی تے، وَإِن لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا۔ فرمائنی تے اگر جنب ئے ہم تیمم بکن تو پاک بے۔ تیمم؟ صحابہ چیزی سفر آئے تا اور اشاں شپا شیطانی بیتا، جہاد سفر شیطانی بیتا، نی نماز وانگی پجرے، چون کنی؟ آپاں چاراں، آپ نیستی۔ ہمینچو آپاں کدے پٹی پٹی ورگ واسطہ، انچو آپ نے کہ مردم جان بشودی۔ گوشتے اللہ و گوشتا تیمم بکنے، پیغمبر بھی گوشتا تیمم بکنے، گوشتی ٹھیک ہے۔ نی آیاں چی کو؟ نی تیمم آیاں سمجھے کہ انچو کہ جان سجے شودگ بھی، اچھا سجے ہاکانی توکا لیٹ ورگ لوٹی۔ اشاں کبی کبی بس تو ہاکانی توکا لالیٹ ورگ لاتی لگ گیا، دیگراں گونا چو چتو بیتگ۔ اشاں پدا ہم وضو تیمم کو۔ وقتی کہ مدینہ آتک رستاں، شو واجہ بیا اے ڈولیں حالتے مئے سر کپتا۔ اشاں و اے ڈول کتا، ما و ہمودا چو آلیٹ جتا بیتا، ہاکانی تہا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم بچ لگے کہ خداوند ذوالجلال انچو تکلیف نہ دا وتی بندے آرا۔ وضو اور جنوبی تیمم یک۔ اگر یک مردمے بے وضو ہے، آئی تیمم بھی ہمشی، اور ہرچی اگر جنوبے بھی تیمم بھی ہمشی۔ دو برا دست ہاکاں جنگ لوٹا، اولی برا جنگ رند دیما مشتے، دومی برا دوئیں دستا دست روشا بجنے شما پاک۔ عزیزان محترم، دین آسان ہے، بکنے بس، نہ کنوکے را، گڑا آئی و ہزار بہانہ کا۔ ہاں، بسیار، ورنہ خدا وتی بندہ سرا مہربان۔ فرمائنی اگر یک مردمے ہم آخری وقت توکا کہ نی آئی ہم بیہوشی وقت کہتی، سکرات ہے، انسان بیہوش بی، دو نماز، سہ نماز، چار نماز، بالکل ہوش نہیں مرگے، سکرات حالت ہے، بیہوشی حالت ہے۔ فرمائنی تے اگر ہمو آئی ہمیں نمازانی فدیہ بدے، فدیہ بدے، مسکین کو، غریب مسکین آنا ہر نمازی بدلہ ہمینچو بدے کہ صدقہ فطر۔ اشی نام اسقاط، اسقاط ہمشی آ کہ بیہوشی اور لاچاری کہ مردم اشارہ سرا بھی نماز وانت نہ کن، اشارہ بھی نماز وانت نہ کن، گڑا ہمیں نمازاں حساب بکن چینچو۔ اسقاط معنی اے نہیں یک مردمے زندگی ءَ وتی نماز نہ کتا، نی شما بیائے پر 20 روپیہ و 30 روپیہ و یا یک بچے بنیا آئی ءَ را جنت دیم they. نا، پہ یک بچے بنیا جنت نہ رو کہ وقتی آئی گردن ءَ ہزارانی نماز بکن۔ اے اسقاط ہمیشانی واسطے۔ یا آخری وقتا کہ اشارے سرا بھی نماز ونت نہ کن، یا ہمیں نمازانا حساب بکن کہ چنچو نماز بیتا، ہر یک نمازے بقدر صدقہ فطر ہما شدیکیں مسکینانا بدے کہ آیانا نرسی۔ فدیہ گوشن اشیا۔ نی اے ہیلے درگیتگے اسقاطے کہ یک مردمے اشیا 10 سال نماز مہ گردنے، نی چونی کنے؟ نی اشی پیسے حساب کنے، باز پیسہ بے، انچو پیسہ کئے دا؟ گوشی قرآن بزیرے گو، قرآن قیمت نہیں، نی خدایا را مہ ٹگائینگ لوٹی، خدایا را فریب دے لوٹی۔ قرآن بزیرے گو، 10 روپیہ بنتے آئیے گو، نی تو منے دے، من ترے دے، تو آئیے دے، تو آئیے دے، تو آئیے دے، تو آئیے دے، بس گو ای جنت شو۔ اے ڈول نہیں، عزیزان محترم، نماز ہچ صورت معاف نبی، یاد بکا۔ یک جاگہ اللہ تعالیٰ فرمائے، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون۔ فرمائنی ہما نمازی کہ نمازیاں، نماز وانوکاں، لیکن نماز توکا غفلت، غافل کن۔ ٹیم سر نہ ونتے۔ یک دو نماز قضا اش کو۔ فرصت نہ رستا۔ فرمائنی گڑا اشان قیامت روچا اشانی سزا ویل، ویل، ویل۔ ویل چیا گوشن؟ الویل واد فی جہنم۔ فرمائنی کہ ویل کہ استے جہنم توکا یک وادی نامی، یک جاگہی نامی، آ ہنچے خرابیں جاگہے کہ ایدگہ جہنم تمامیں درجہ روچ 70 برا چمی جاگہ ویل آ چی پناہ لوٹن۔ ای جاگہ میں عزیزان محترم، وقتی کہ پیغمبر خدا سر نماز معاف نہ بی، پیغمبر زندگی ات بچارتا چه حالت توکا بیتا، لیکن واجہ نماز وتی ونتا۔ یک نمازے نشتا منی واجہ۔ ہر ودی کہ چمے پچ کتا، گوشی مردماں نماز ونتا، گوشی واجہ تئی انتظار نشتگا، گوشی بگوش شما بوانے، ما مسیت آتک نہ۔ مروا ابا بکر ان یصلی بالناس، ابو بکر بگو مردمان نماز بوانین۔ شپ دیر گوستا، ما آتک نہ کناں مسیت۔ عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر وقت تک وتی نماز نہ دا۔ اور ای وھدی کہ روح مبارک درآیگ ءَ واجہ آخری وقت ءَ، 12 ربیع الاول ءَ، دوشنبے صبح بانگواہ ءَ، حضور انور صلی اللہ علیہ وسلم ءِ آخری وقت ءَ سینہ آتکا روح مبارک رستا۔ سینہ آتکا واجہ لنٹ مبارک سرگایا آخری وصیت کنگے۔ اے درستا وتا نزدیکا آرتا گوش دارگا چے گوشگے واجہ۔ فرمائنی، الصلاة وما ملكت أيمانكم، الصلاة وما ملكت أيمانكم۔ آخری وقت حضور وصیت ہمشی کہ نماز پابندی ءِ گوما بوانتا، نماز ءَ یلو مدیتا اور کستر پادانی سرا، زیر دستانی سرا رحم بکن۔ حضور آخری وصیت کہ ہستے نماز ءِ۔ اشیا چہ شما اہمیت نماز زانت کہ نماز چقدر اہم ہے کہ آخری وقتا حضور کسی واسطہ ہچ نہ گو، نماز واسطہ گو۔ قبر توکا روگا رند اولی فائدہ نمازی را قبر توکا رسی۔ تہاری قبر روشن بیتی، تنکیں قبر کشادہ بیتی، منکر نکیرانی سوال جواب تئی واسطہ آسان بیتی۔ چے فائدہ دیگی تو؟ صحابہ کرام کہ اللہ تبارک و تعالی تعریف کتا قرآن توکا، آیانی کجا صفتی بیان کتا، کجا صفتا چی اللہ اشانی خوشی، انچو تعریف کنگے اشانی۔ فرمائنی تے، محمد رسول اللہ والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود۔ اللہ تبارک و تعالی صحابہ کرام تعریف کنگے کہ منی نبی محمد صحابہ اور ہمراہ کہ ہستاں، آئے صفتانی خدابنداں کہ دشمنانی سرا، دشمنان اسلام واسطہ بالکل سخت انت اور مسلمانانی واسطہ مہربان انت۔ اور اشانی نشانی چی ہے؟ تراہم، اے مخاطب تو ہر وھدی اشاں برو بچار، یا رکوع توکا، یا سجدہ توکا، یا تسبیح توکا، نماز حالت توکا ہمیشہ تو اشاں گندے۔ تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ یہ اللہ رضامندی ءِ شوہاز کنوکاں، شپانی نیما بچا سجدہ توکا کپتگاں، گریوگایاں، یا رکوع توکایاں، یا قیام توکایاں۔ فرمائنی کہ تو اشاں نگندے شپا کہ چی حالت توکا، بلے تو روچا اشانا بچار، سيماهم في وجوههم من أثر السجود۔ اشانی پیشانی نور وت چگلی جنگے کہ اے نماز ونتا۔ نمازی پیشانی نور وت اشانی چگلی جنگے کہ اشان نماز ونتا خدائے بارگاہ، اشانی پیشانی وت حال دے۔ نماز نشان لگتگ۔ عزیزان محترم، یک جہادی توکا مسلمان، غالباً حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دور خلافت ہیں، مسلمانانی لشکر مقابلہ نصاریانی گا، بے دینانی گا، میدان جنگ توکا ہیں۔ بعد مدت تک جنگ فیصلہ نوی تو نصاریاں وتی یک جاسوسی دیم the مسلمانانی لشکر توکا۔ چیرکائی دیم داتے کہ تو برو بچار بارے اے چونیں قومے کہ انچو مدتے ما اشانی گوما جنگ کنگے و ما غالب نبے چیا؟ جنگ فتح کت نہ کنے چیا؟ اے چونیں مردم؟ تعداد چنچکے اشانی، سلاح اشانی گورا چنچو ہستی؟ جاسوس ات، سہ روچ اشانی توکا ہور بی درستیں جائزہ گتا۔ اشا خبر نہ کپ بیچارگا۔ سہ روچ رند پدا واپس شو، رپورٹ دئیگا، آئی جست کو کہ ہاں، گوشی شما اشانی گوما جنگ کت نہ کنے۔ شما اے قوم گوما جنگ کت نہ کنے۔ چی چیا؟ دنا سلاح اش باز گو؟ گوشی نہ، سلاح گپ نہ۔ مردم اشانی باز، گوشی مردم بھی باز نہ۔ گوشی گڑا چیا ما اشانی گوما جنگ کت نہ کنی؟ گوشی ما سئے روچا اشانی توکا بیتگو، اے روچا مئے گوما جنگ کنا، شپا مصلا پچ کتگے سجدہ توکا کپتگ۔ باللیل رہبان وبالنہار فرسان۔ شپا اے خدائے بارگاہ سجدہ توکا نماز وانگا عبادت کنگا اور روچا اسپ پشت سرا میدان جنگ توکا شہ سوار جوہر شجاعت دئیگا، اے قوم گوما شما جنگ کت نہ کنے۔ عزیزان محترم، اے ڈولا نماز، نماز خداوند ذوالجلال فرمانی کہ شما اگر دشمن گوما جہاد کنگا ہے، جنگ کنگا ہے، اور نماز وقت کیت رسی، شما دو حصہ بہ بیتا، نیم جنگ بکنا، نیم نماز بوانی۔ نیم دشمن دیما بوشتی جنگ بکن، نیم نماز بوانی۔ اے کہ نماز ہلاس کننتے، اے برو دشمن مقابلہ آ بیاینتے نماز بواننتے۔ چوشیں حالت توکا بھی اللہ فرمانی نماز یلو مدے۔ عزیزان محترم، اندازہ بکنے ما و شما کہ انچو تاکید بہ بی اور انچو خدائے طرفا چہ حکم بہ بی، یک عبادتی ہے، یک بندگی، بنیاد چہ نماز شروع۔ اگر بنیاد کہ ہستے مئے غلط بہ بیتے، عمارت کہ ہستے صحیح نہ بی کدی بھی۔ نماز کہ ہستے حضور فرمائنی، الصلاۃ عماد الدین۔ نماز کہ ہستے دین پایہ، دین عمارت بنپد و پایہ نماز ہے۔ اگر پایہ مضبوطی، عمارت مضبوطی، اگر پایہ کمزور ہے، عمارت کمزور۔ پمشکا انچو تاکید نماز واسطہ آتکا کہ پایہ اسلام ایگا مضبوط بکن، تاکہ شما عمارت مضبوط بی۔ فرمانی ہر مردمے کہ نماز نہ کنتے، آئی بزاں اسلام یک چیزے آئی توکا نیست۔ بہ واسطہ فرمانی تے کہ اگر لوگے کہ اڈ کنگ بی تو پیسرا پایا اڈ بی، رندا دیوال چست بی، رندا چھت کئے، نی لوگ تیار بی۔ لیکن یک لوگے کہ کروجگ بی، پیسرا چھتا کروجگ، رندا دیوالانا کروجگ۔ نی پچاڑیا گڑا پایا یا کوچا آئیا یک یک کنن در دوکان سنگ کشن دور دیاں۔ پایا ہما وہدی در کایاں کہ چھت بھی نیست، دیوال بھی نیست۔ پایا ہما وہدی در کایاں کہ چھت بھی نہیں، دیوال بھی نہیں، گڑا پایا در کایاں۔ نی فرمائنی نماز کہ دین پایا، وقتی پایا کہ درتکا گڑا دین وزن نہیں، پیسرا چی شتا۔ دین بزاں پیسرا چی شتا، پرچہ اے وہ بیت نہ کن کہ چھت بوشتی، دیوال بوشتی، نی پایا تو کشگے۔ آ درو ختم بیتگا، نی پایا در آئے۔ نماز کہ نیست، ایشی معنی ہمیشی روچگ پیسرا چی شتا، حج پیسرا چی شتا، زکات پیسرا چی شتا، دین ختم بیتا، یکی نماز پشکپتگا، ای بھی تو وت دور دا۔ اور دیگہ یک حدیثے توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، انما موضع الصلاة فی الدین کموضع الراس فی الجسد۔ دین توکا نماز ءَ را اگہ تو سمجھگ لوٹے کہ نماز مقام اور درجہ دین توکا چی ہے، پوزیشن چی ہے، فرمائنی تے کہ ہنچو کہ جسم توکا سر درجہ، جسم ءَ را یک دستے ہا، یک پادے ہا، یک لاپے ہا، یک بڈے ہا، یک سرے ہا۔ تو جسم توکا ہما درجہ کہ سرے گی، دین توکا ہما درجہ نمازے گی۔ نی چی سمجھائینگے؟ فرمائنی کہ اگر یک مردمے دستے گڈگ بی تو جندے نہ مری۔ بے دستے مردم باز، یک دستے نیوشی، ٹام چیرات کا، ریل چیرات کا گڈگ بیتا، بلے تو گندی۔ اگر یک مردمے پادے گڈگ بی، ہم تو گندی داری گونے سہارے سر روگے، لیکن زندگی۔ بے دستیں مردم، بے پادیں مردم باز تو گندے، لیکن بے سرگیں مردم تو گندے کہ سرے پر مبی و زندگ بی۔ اشی معنی اگر سر کسی شتا بزاں زندگی شو، ختم۔ یعنی اگر یک مردمے روچگ نداریتے، کمزوریں دینے گون انتے، اگر یکے زکات ندنتے، کمزوریں لولا لنگڑائیں دینے گون انتے، اگر یک مردمے حج نہ کنتے، آئی بھی یک کمزوریں دینے گونے، لیکن یک مردمے کہ نماز نہ کن، گڑا آ دینی ختم بیش۔ سرا بغیر جسم کجا پشکپ؟ یعنی مختلف طریقے سرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اہمیت مئے دیما ظاہر کتا۔ نی انچو اہمیت باوجود پدا ہم مسلمانانی غفلت سمجھ توکا نہ۔ اتل ما اوحی الیک من الکتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر۔ المنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ عزیز و محترم، ہمے چند معروضات من شمئے خدمت عرض کتاں۔ چونکہ مرچیگیں مجلس ایصال ثواب مجلس ایں، لہذا دعا بکنے کہ اللہ تعالی مرحومیں میت ءَ را وتی جوار رحمت توکا جاگہ بدنت اور اللہ تبارک و تعالی پسماندگان صبر جمیل توفیق بدنت۔ اور ادا یک شخصی ءَ درخواست کتا دعا ءِ کہ آئی برات حاجی اختر اور غلام محمد اے یک مصیبتی توکا مبتلا ایں، دعا بکنے کہ اللہ تعالی اشانا مصیبتا چہ آزاد بکن اور دعا بکنے کہ پروردگار ذوالجلال مئے گناہانا معاف بکن، غلطیانا معاف بکن اور مسلمانانی دل توکا نماز محبت پیدا بکن، دین محبت پیدا بکن۔ زندگی چند روزہ، زندگی چند روزہ۔ اگر یک مردمے نماز پابند بہ بیت تو آئی سکرات خدا آسان بیت۔ چہ یاد، نماز کسی پابند بہ بی، آئی سکرات آسان۔ اور قبر منزل ہنچو کہ ما عرض کتگ اتاں، آئی درست خیر و خوبی سرا گوزنت۔ تو لہذا دعا بکنے کہ اللہ درستیں مسلمانانا، مردین جنینانا پابند نماز بکنت۔ دعا بکنے کہ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکنت، مئے گو شمئے غلطیانا معاف بکنت۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.